ۋەي تۈركىيەدە مەڭگۈ دۇنيادا ئۇيغۇرلار ۋە شەرقىي تۈركىستان ھەققىدە قانداق بىر يىغىن ئۆتكۈزۈلىدىغان ئىش بولسا، بولمىسا بولمايدىغان، يەنى مودىغا ئايلانغان ئىككى دانە ئىسىم بار. ئەركىن ئەمەت ۋە ئەركىن ئەكرەم. ئەركىن ئەمەت ھازىر سۆزلەپ بولدى، ئەمدى ھازىر نېمە دەيدىغانلىقىنى بىلمەيمەن، ئەمما ئەركىن ئەكرەمنى سۆزلەپ بېرىدىغانغا تەكلىپ قىلماقچى. سالام ئەلەيكۇم. مەن ئەمدى ئەدەبىياتچى ئەمەس. زورلاپ چىققاندىن كېيىن نېمىلەرنى دەي دەپ ئويلىدىم. ئەمدى ھەر قانداق بىر ئەدەبىيات، تونۇلغان بىر ئەدەبىياتچىنىڭكى بىر قانچە ئالاھىدىلىكى بولىدۇ. ھېكايە بىلەن بىرلىكتە ئاشۇ مىللەتنىڭكى ئالاھىدىلىكىنى ئاشۇ يەردە كۆرسىتىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئەھەت تۇردى، بىزنىڭكى يازغۇچىمىز مەرھۇم. ئۇنىڭدا بىر ۋەتەنپەرۋەرلىكمۇ مەۋجۇت دەيدۇ. شۇنىڭدا يازغۇچىلار نورمالدا بىر ھېكايىنى شەكىللەندۈرگەن ۋاقتىدا چوقۇم ئاشۇ مىللەتنىڭكى تۇرمۇش جەھەتتىن، چۈشەنچىگىچە، پسىخولوگىيەدىن باشقا ساھەگىچە ئالاھىدىلىكىنى كۆرسىتىدۇ. مىسالغا، مۇشۇ خەلقئارادىكى چوڭ بۇ مۇكاپات بار، ماۋۇ نوبېل ئەدەبىيات مۇكاپاتىدىمۇ بىر قانچە شەرت بار. بىر شەرتى ئاشۇ مىللەتنىڭ ئالاھىدىلىكىنى كۆرسىتىش دېگەن. شۇنداقلا ئەدەبىيات يولى بىلەن بىر يازغۇچى ئۆزىنىڭ مىللىتىنىڭكى مەۋجۇدىيىتىنىمۇ خەلققە تونۇتقان بولىدۇ. بىر يازغۇچى ئۆزىنىڭ مىللىتىنى تونۇتقان ۋاقتىدا، ئۇ مىللەت ئۇنىڭدىن كېيىن خەقنىمۇ تونۇيالايدىغان بولىدۇ. يەنى بىر ئادەم ئۆزىنى تونۇمىسا، خەقنىمۇ ياخشى تونۇيالمايدۇ. چۈنكى سېلىشتۇرۇشقا كېرەك بولىدۇ. مۇنداق دېگەن چاغدا بىر ئەدەبىيات ئەسىرى بىر مىللەتنىڭكى مەۋجۇدىيىتىنى ۋە ئۇ كىملىكىنى قوغدايدىغان بىر يېزىش ئۇسلۇبى دەپ كۆرسەڭىز بولىدۇ. مىسالغا، بىر رومان يېزىلغان تەقدىردە، ئۇ روماندىكى بىر ئۇيغۇر قانداق ئولتۇرىدۇ، قانداق قوپىدۇ، قانداق گەپ قىلىدۇ، قانداق ئادەم تىللايدۇ، قانداق ئىغنايدۇ، مەيلى قايسى جەھەتتىكى بىر ھەرىكەت بولسا، ئۇنى تەسۋىر قىلىدۇ. بىر كىچىك بالا، مىسالغا، 10 نەچچە ياشتىكى بىر ئۇيغۇر بالا بۇ روماننى ئوقۇغان چاغدا، ئۇيغۇر مۇشۇنداق بولىدىكەن دەپ، ئاۋۇ كىملىكنىڭكى ستاندارت، يەنى ئۆلچەملىك ھالىنى شەكىللەندۈرىدۇ. بۇ بولسا بىر مىللەتنىڭكى كىملىكىنىمۇ كۈچلەندۈرىدۇ. شۇنىڭغا ئەدەبىياتنىڭكى مۇشۇ كىملىكنى كۈچلەندۈرۈش جەھەتتە، بىر مىللەتنىڭ مەۋجۇدىيىتىنى قوغداپ قېلىش جەھەتتە مۇشۇنداق بىر روللىرى بولىدۇ. مىسالغا، رومانلاردا بەزەن شۇنى كۆرەلەيمىز. مىسالغا، مىللىي قىممەت قاراشلىرىنى كۆرەلەيمىز. بەزەن بۇ تەسۋىر قىلغان چاغدا بىزنىڭكى قىممەتلىكلىرىمىزنىمۇ سۆزلەپ ئۆتىدۇ. ئۇنىڭدىكى مىللىي مەپكۇرىنى دېيەلەيدۇ. مىللىي پسىخولوگىيىمىزنى كۆرسىتەلەيدۇ. ئۇنىڭدىكى مىللىي تۇيغۇ ۋە روھ ھالىمىزنى كۆرسىتەلەيدۇ. بەزەندە ئىنسانلار روھىنى سېتىۋەتكەن بولىدۇ. ئۇنىمۇ تەسۋىر قىلالايدۇ. يەنى ئۇيغۇرنىڭكى ئاجىز تەرىپىنى ۋە نۇقسان تەرىپىنىمۇ كۆرسىتەلەيدۇ. ئۇنىڭكى ئۆرپ-ئادەت دەيمىز. تىل كەلىمە ئۈزەرىندىكى، مانا، كەلىمە ئۈستىدىكى تەپەككۇر دېگەندەك، دۇنيا قارىشىنىڭ شەكىللىنىشى ھەممىسى مۇشۇ رومان بىلەن پەيدا بولىدۇ. ئەگەردە بىر مىللەتنىڭكى رومانى بولمىغان تەقدىردە، ئۇ مىللەتنىڭكى شەكىللىنىشىمۇ قىيىن بولىدۇ، ستاندارت ھالىغا كېلىشمۇ قىيىن بولىدۇ ۋە شۇنداقلا مىللەتنىڭ كىملىكى چۇۋۇلغان ۋاقتىدا ئۇ مىللەتمۇ يوق بولىدۇ. شۇنىڭغا نۇرغۇن چوڭ مىللەتلەرنىڭكى ئېسىل رومانلىرى بار. ئۇلار خەلقئارا سەھنىدە كلاسسىكلەشكەن ۋە شۇنداقلا پۈتۈن دۇنيا تىلىغا تەرجىمە قىلىنىپ ئوقۇلۇۋاتىدۇ. ئىنشاللا بىزنىڭكى رومانلارمۇ باشقا تىللارغا ۋە كۆپ تىللارغا تەرجىمە قىلىنىپ، ئۇيغۇر مىللىتىنى، ئۇيغۇر كىملىكىنى دۇنياغا تونۇتۇشقا بىر پايدىسى بولسۇن. رەھمەت.